ڏک جي ڏينهن ٿو سهي ڏي جاني باقي اهي ڊراما ڪرڻ ڇڏي ڏي ڏک جي ڏينهن ٿو سهي ڏي جاني باقي اهي ڊراما ڪرڻ ڇڏي ڏي ڏک جي ڏينهن ٿو سهي ڏي جاني باقي اهي ڊراما ڪرڻ ڇڏي ڏي باقي اهي ڊراما ڪرڻ ڇڏي ڏي ڏک جي ڏينهن ٿو سهي ڏي جاني. ڪيڏو توسان نڀايو ڪيڏو توکي چاهيو پر تو اسان سان ڪونه نڀايو. ڪيڏو توکي چاهيو ڪيڏو نڀايو پر تو اسان سان ڪونه نڀايو پر تو اسان سان ڪونه نڀايو ڏک جي ڏينهن ٿو سهي ڏي جاني باقي اهي ڊراما ڪرڻ ڇڏي ڏي ڏک جي ڏينهن ٿو سهي ڏي جاني باقي اهي ڊراما ڪرڻ ڇڏي ڏي باقي اهي ڊراما ڪرڻ ڇڏي ڏي. السلام عليڪم دوستو شال والا خوش آهيو ٺيڪ آهيو اميد هوندي سڀ دوست ٺيڪ ٺاڪ هوندو جٿي به هوندو خوش ۽ آباد هوندو دوستو منهنجو هي سونگ توهان کي ضرور پسند آيو هوندو اڃا اهو تيار ٿئي پيو تيار ناهي ٿيو ٿل مصرو به اڃا صحيح طريقي سان تيار ناهي پوء به مان توهان دوستن جي آڏو پيش ڪيو آهي ۽ توهان دوستن کي ٻڌائڻ جي لاء توهان دوستن جي اڳيان رکڻ جي لاء ته هن ۾ ڪا به مسٽيڪ هجي مون کي ڪمينٽ ڪري ٻڌايو ته ياسر ڀائي هن ۾ هي ڪمي آهي يا شاعري صحيح ناهي يا توهان کي دل سان وڻي آهي اهو به توهان ڪمينٽ مون ڏي ڪري سگهو ٿا مون کي ٻڌائي سگهو ٿا ۽ توهان دوستن جي وڏي مهرباني جيڪي منهنجي يوٽيوب چينل کي جيڪي منهنجي فيسبوڪ پيج کي جيڪي منهنجي ٽڪ ٽاڪ پيج کي ۽ جيڪي منهنجي انسٽاگرام جي پيج کي جيڪي سپورٽ ڪيو ٿا هنن دوستن جي تمام گهڻي مهرباني آهي ۽ هنن دوستن جو مان تمام گهڻو شڪر گذار آهيان جيڪي منهنجي چينل کي سپورٽ ڪندا آهن ٽڪ ٽاڪ کي يوٽيوب کي ۽ فيسبوڪ پيج کي ۽ خاص ڪري جيڪو آهي سو جيڪي منهنجي يوٽيوب چينل تي منهنجا ويڊيو ڏسندا آهن شارٽ ويڊيو ڏسندا آهن هنن جو مان تمام گهڻو شڪر گذار آهيان دوستن جو ۽ وڏي مهرباني جيڪڏهن توهان مونکي صحيح راء ڏيندو توهان جي وڏي مهرباني آهي جيڪڏهن توهان کي اهو شاعري منهنجي وڻي آهي توهان ضرور ڪمينٽ ڪجو ۽ ڪمينٽ ڪري سگهو ٿا منهنجا ڪميونيڪيشن جيڪي آهن اهي آن آهن ۽ توهان جو وفا ياسر جيڪو آهي توهان جي خدمت ۾ حاضر هوندو منهنجي چينل کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو فالو ڪيو شيئر ڪيو جيئن اچڻ واري هر نئين نوٽيفڪيشن توهان دوستن تائين پڄي سگهي دوستو هر روز منهنجي اها ڪوشش هوندي آهي ته دوستن تائين نئين وڊيو پڄي نيو منهنجو سونگ پڄي ۽ دوستن تائين جيڪو آهي سو منهنجو نيون اپڊيٽ پڄي ۽ نئين جيڪو آهي سو شاعري سان ۽ نئين ڳالهه سان دوستن کي مان شاعري ٻڌائيندو آهيان جيئن دوستن کي منهنجي شاعري وڻي منهنجي چينل کي سپورٽ ڪن سبسڪرائب ڪن اڳيان شيئر ڪرن ۽ وڏي مهرباني توهان دوستن جي ملداسي اڳي ويڊيو ۾ ۽ الله حافظ پنهنجي ياسر ڀاء کي ڏيندا اجازت ۽ چينل کي سبسڪرائب ڪيو آل نوٽيفڪيشن تي جاري ڪري ڪلڪ ڪيو وڏي مهرباني توهان دوستن جي.